سائين عبدالسلام سعيدي صاحب کي آرام پارائي. محترم مڪرم عبدالرئوف خان چاچڙ جي خدمت ۾ عرض آ ته هو مهرباني ڪري حضور جي غلامن جي طرف وک وڌائي اچن. مهرباني. حاجي غلام نبي ڪلوڙ جي خدمت ۾ عرض آ ته هو مهرباني ڪن ۽ اڳنا اچن. حاجي غلام نبي ڪلوڙ صاحب ٽيم صاحب جي خدمت ۾ عرض آ ته انهن کي هار پڙهن. حاجي غلام نبي ڪلوڙ صاحب. سائين محمد سجاد جي خدمت ۾ عرض آ. اسان سيد اسان سنن جي سونهن سيد ظاهر حسين شاھ کي پنهنجي هٿن سان هار مبارڪ پارائين. سيد ظاهر حسين شاھ ماشاءالله. مان خصوصي طور تي خصوصي طور تي اهو مان صاحب کي عرض ڪندس ته ميلاد مصطفيٰ ڪاميٽي جي چيئرمين نعت خوان مشهور معروف نعت خوان حاجي خان محمد چاچڙ سهروردي جن کي پنهنجي هٿن سان هار پارائين. حاجي خان محمد چاچڙ چيئرمين ميلاد مصطفيٰ ڪاميٽي تعلقه پنوعاقل ٽيون صاحب جي خدمت ۾ رضا قاري نائب رهيندڙ سعيدي صاحب ميمبر ميلاد مصطفيٰ ڪاميٽي وائيس چيئرمين ميلاد مصطفيٰ ڪاميٽي تعلقه پنوعاقل قاري نائب رهيندڙ فقير عبدالمالڪ سميجو فقير عبدالمالڪ سميجو قادري صاحب جي خدمت ۾ عرض آ ته هو اڳي اچن ۽ ٽيون صاحب جي زير اهتمام جيڪو پروگرام آ ان تان مبارڪ وصول ڪن. سائين قاري محمد ابراهيم چنو صاحب منهنجا استاد محترم آهن سائين قاري محمد ابراهيم چنو صاحب. سائين مولانا عبدالسلام کي پڙهايو پڙهايو مولانا عبدالرزاق چاچڙ سڪندري مولانا عبدالرزاق چاچڙ هاڻي ان کان بعد ۾ خصوصي طور تي ٽيون صاحب جي خدمت ۾ عرض آ ته اسان جي ميلاد ڪاميٽي جي جنرل سيڪريٽري حاجي غلام شبير صاحب حسيني کي پنهنجي هٿن سان هر وقت الحمدلله هي جستجو ۽ جاکوڙيندڙ انسان آهن الله تعالي انهن کي انهن جي ٻچن کي برڪتن سان نوازي فقير فرمان علي کي هار پارائين. سائين فقير فرمان علي جنهن کي هي ٿيلهي عطا ڪئي آهي. ماشاءالله. الحمدلله ميلاد مصطفيٰ ڪاميٽي سالن کان سيڪورٽي انچارج اسان جو فقير عبدالستار عباسي صاحب فقير عبدالستار عباسي صاحب مهرباني سائين قاري مهرباني سائين قاري صاحب جي سائين پاتو جهلي ويٺو هاڻي موٽائي ڏيندو ريکي ماشاءالله ادا هار پيا آهن. سائين خليفو نجم الدين ايندڙ خليفو نجم الدين ايندڙ جي خدمت ۾ آتو مهرباني ڪري سائين ميان رياض حسين حسيني فقير جي خدمت ۾ رضا هو مٿي تشريف رکن آهي نه سائين هي اسان وٽ به آهي هڪڙو سائين رياض حسين جي لاء اسان وٽ اسپيشل آهي قبلا سائين دعا ڪجو سي ايم صاحب جي خدمت ۾ رضا سائين الحمدلله جيئن ميلاد مصطفيٰ ڪاميٽي تعلقه پنو عاقل جي بازار کي سينگاري ٿي. ميان سائين وارا الحمدلله هر سال پنهنجي جهنڊن سان ميلاد مصطفيٰ ڪاميٽي سان گڏوگڏ شانه بشانه شامل هوندا آهن. الحمدلله هاڻي مان چيئرمين ميلاد مصطفيٰ ڪاميٽي تعلقه پنو عاقل حاجي خان محمد جي خدمت ۾ عرض ڪندس ته هو پنهنجي هٿن سان پي ايم او صاحب محمد سجاد حسين سمار کي هار مبارڪ پارائين. محمد سجاد حسين سمار پي ايم او تعلقه پنو عاقل. نعري تڪبير نعري رسالت سرڪار the آمد دلدار the آمد مڪي ڪي آمد مدني ڪي آمد غلام هين غلام هين غلام هين غلام هين. الحمدلله اوهان سمورن دوستن کي حضور جي ميلاد جون مبارڪون هجن. حاجي شبير احمد کي عرض آ ته الحمدلله چيئرمين صاحب جي فرزند فاروق احمد چاچڙ کي هار پارائين. حاجي شبير احمد کي عرض آ فاروق احمد چاچڙ کي هار پارائين ماشاءالله هي الحمدلله شانه بشانه پنهنجي والد محترم چيئرمين صاحب سان هر موڙ تي هر ڪم ۾ مصروف عمل آهن. حافظ جان محمد ايندڙ سهروردي جن تشريف وٺي آيا انهن جي خدمت ۾ عرض آ پري کان. معزز منهنجا جماعتي منهنجو وڏو والد صاحب جيان ۽ چيئرمين صاحب حاجي خان محمد جو وڏو برادر محترم حاجي هادي بخش چاچڙ کي عرض آ ته هو ٿورڙو اڳي اچن. فرمان علي کي عرض آ ته هو مهرباني ڪري هادي بخش کي هار پارائين. مهرباني. فقير محمد مبين ايندڙ فقير محمد مبين ايندڙ منهنجي برادر محترم ماشاءالله ماشاءالله مهرباني سائين. چاچڙ صاحب محترم مڪرم مامو غلام نبي صاحب ۽ ٻيا معزز جيڪي هن منهنجي محب مديني واري سائين جي ذڪر واري محفل ۾ جشن عيد ميلاد النبي ۾ تشريف.